احمد شاهه، خورشيد احمد شاهه، جيئي خورشيد احمد شاهه، خورشيد احمد شاهه، جيئي خورشيد احمد شاهه. هو جاٿي ڪاٿي نعرا رڳو سائين. هلو هلو سکر پريس ڪلب 7 سيپٽمبر 2021 تي سکر پريس ڪلب هلو سيد خورشيد احمد شاهه صاحب کي آزاد ڪرايو احتجاجي ڌرڻي ۾ سموري پنو عاقل واسين کي شرڪت جي اپيل ڪجي ٿي پاران انفارميشن سيڪريٽري رشيد احمد ڪورائي تعلقه پنو عاقل. جيئي خورشيد احمد شاهه، خورشيد احمد شاهه، جيئي خورشيد احمد شاهه. هو جاٿي ڪاٿي نعرا رڳو سائين جا آهن، هو جاٿي ڪاٿي نعرا رڳو سائين جا آهن، ننڍا وڏا ماڻهو سڀ ائين ٿا چون. خورشيد احمد شاهه، جيئي خورشيد احمد شاهه، خورشيد احمد شاهه، جيئي خورشيد احمد شاهه.